أول حسن طيقوم هاي جنت هيصونكا يقربني لهم أخري ممو صقي ما أزكم تأتوا على تاي فلتان إنني يتمهرن تاسقي أنت توسح صون كل ووني قبأني رون حركهم حاسيهم اللغينا أي بلون حالفة ناقنا تاسقي مستودات بحدار عسرت كبابي ما أزي ما هو قرب بافقد اللي انت ولم وهو حزم ما صقيكو حالفهم كايلا مودم ما أدها صبنا عمتها تصب ودنقل أذكري نصحك من داوية نصحك رحاب تقبل كيو صوات ومكرا كله مصدق خينكي هوات ولدكي سباين مدرنا بمأخذ إيدو زحاز الله حسكس قلنا صحي تسقمكي تاميوكي ودخون صميئو سلازي زيدا قرزي أستاويسك الزخيركي أنا محرت كقبرنا بنايك سدات بنايك مكرا بناي ودخ سدات بناي ودخ مكرا أنا سألي لنا قدس لنا نمحصانك نذكرك دقخي محرس قبرنا منتي أذكر نايدنقل مريم ما ذكرتها خويني يزحس ما ذكرتها دنقل مريم بسم الله وولد ومنفس قدوس أحد أملاك زلالة بسلاسي لولا بهري أملاكنا زيافير في زحلف زمن بسلام أفسمو ناوز حدش عمت مسكرم بسلام ناوز زمن مرقوس بسلام بس إحنا لنا في الله دمو زمن سجي زبها الفولي تفتاوي زخنا وقت ساعات نيو زمن إحنا لنا سجي زمن سجي تحنت عمت نني بعلن وقت تاتلون 365 معلتات أو كلتا تخفل حاجين كرمتن بزبل كلتا عبيت وقتي حاجين كرمتن بزبل يخفليو እንደገና كلتا تخفل حاجين كرمتن دمو نهار بعت بمخفال دمو حاجاي كرمتي مساو صدي نازبل نهار بعت تخفل اللو تحد عمد እንደገና تربا نهار بعت استخفل عمد باب سامنتو بورحات تخفل 12 ورحي او قمين تحاويسنا 13 ورحي اللو بفلاي بعصرت شدشان اوسان كفالات زخفل كفافلا فلي يستمر اللو مثالي كاب تحساس عسران شدشتن اسكام مقابيت عسران حمشتن تسعان حدا معلتي 9 معلتي انخنا اوزوشتي زمن لدات زمن استريو تمكات زمن بقى تصوم زمن مراوي زبالو كفالات اللو كاب مقابيت عسران شدشتن اسكاو سنة عسران حمشتن دمو درق حقاي ايو اوشتو جن زمن صوم زمن استمرو زمن تنسعي زمن ارقت زمن براقليطوس ان تبالو زكفافلو كفل استمروتات اللونا كاو سنة عسران شدشتن اسكام مسكرم عسران حمشتن دمو بعاويو كرمت ايو افتو كرمت وشتو جن نقد بعد ما بعرقتي صوم مفلستام أقومينم حاويسو إننا يبعلون كفالات اللو بفلاي كان مسكرم حدا جميرو كان مسكرم حدث كاشو عتا يوهنس وقتو يوهنس تبهيلو يزفلت ذكرى قالوا زيقو مصحفو دقوعا سما دقوعا قداسيم ملكا وداسي كله نغرو يوهنس يزمن نحدا نشوعته معلت زاكن مالتي مخنياتو تناي مجمريا علات حدا جميرو يوهنس رس او دامت يوهنس تبهيل يزفلت سلازي سلا يوهنس مطمق كاغزيابير ابل علي يوهنس مطمق سرح سرح زنغرن زذكرن تاريخ زلو ايو
مسكرم شمونتا نبينا لأما كنا تبهال بياري داوي النقاقرا لأما كنا مسكرم شمونتا سنة توعلاف في الله لأما كنا تبهال زكارياس نبي زكارياس أبو يوحنس ماتمك نسمعت الناس عرف الله على السنة زخنا زكارياس وهيلات في اللد كاب مسكرم تشعته اسكان مسكرم 15 دمو فريه تباهيلو زمن فريه تباهيلي في اللد نسونا يبعلو زخنا رؤس خالة مهت الله كاب مسكرم 16 مسكرم 16 هنصة بيت كريستيان صنعي وازيما مسكل تباهيلا في اللد بتقللو جن كاب 16 كاب 17 مسكع علة 25 زمن مسكل تباهيليو زفلت مسكل علة 16 وازيما دمراز دمر له خينو علة 17 تستدمر دمرا زقاصللو سبحات زياير زبصحلو تمرت زوهبلو نغره مسكلو بسفحات زنغرلو معالت ايو تنغره مسكل 17 تطوزلت يكونس اسكاب علة 15 ون دارغان 10 معالتات زاكل نغره مسكل ناته نغره يقن مالتي سلازي زمن مسكل يبحال اوزوشتي وقت زله مالتي علة 25 نوينا باروكوت حواريات تبحال بيتروس وጳውሎስ ናይ ጴጥሮስን ናይ ጳውሎስን መዘከርታ ኮይና ናይ ባዕላ መዝሙር ናይ ባዕላ ለመኮነ ተሰሪዕላ ሰፊሕ አገልግሎት ዘውሃበላ እያ ካብ ዕለት 16 ድማ እስካብ ሕዳር 5 ዘመነ ጽጌ ይባሃል በጠቅላላ ዘመነ መጸው ዝባሃል ካብ መስከረም 16 እስካብ ታህሳስ 15 تسعة معلتات زاخلو زمن مصو زمن قوعي ايو زمن مأرريو كافتم زمن قوع زلو دمو فلي ولا حتى زوهابو فلي ملكعن صبقن زلو استفلاليو تأمراوي زخونو نغارات እግዚአብሔር እንናገረሉን እንማሃረሉን እንመሃረሉን ደሞ ዘመነ ጽጌ زمن صجي كابتم زلوا وارح فليلو بطعمي ناي صجي ناي اببا ناي فريه ناي تحواس زلو ነገር እንስታውሰሉ ንዝክረሉግዚኡ በዓሉ በተፈጥሮ ከም ዓድና ከም ምድር አጋዜ ከም ዓድና ምድሪ በመለታ ጽጋው ዘለዋ ሐሴት ዘለዋ ዝብልዓሉ ስትያሉ ዝዝመረሉ ብዙሕ ሰናይ ነገር ተሰምዓሉን ትሪእሉን ኩሉ ጻጊቡ ዝሓድረሉ ወፈየ ተመስገን ኢሉ ዝሓድረሉ ወቅት እዩ ብፍላይ ከም ክርስቲያን ድማ ዘመነ ጽጌ ናይ ድንግል ማርያም መዘከርታ ኮይኑ ይዝሕስ መዘከርታ ድንግል ማርያም እቲ ጽጌ ፍሬ ዝኾነ ወዳ هذه عالم مدهني عالم زخانة يا حدا ودا ولدا كم عدا كم مدر يروساليم كم مدر إسرائيل تسديدا كم مدر جوسي نسلست عامة نعلي أنز أكل بمكرا جنبرة الجزية أتحس كاز حسب الوقتي زمن زيه مثل الله كم كريستيان كم كريستنا نحنا كريستوساويان مسدنجل مريم زلنا فقري مسدنجل زلنا لنا ركبن هيوتاوي مستغابرن زغرم نسا كم زنبعتون نبع نساهم زبخيتون مخكي ناتا سدت نذكر نشاوس مكراخي مكرانا ايو صمخي صمنا ايو حزن كحزننا اينا بلنا نربع معلت زاكل نذكرون نشاوسون فلي وقت سي كمتي نكرستوس ودا قدم سقلاتو نربع معلت زاكل عليو زخنه 4 ጾም ኢልና ንጾሞ ንኽብረ ድንግል ማርያም ኣብ ልዕሊ ድንግል ማርያም ዝበጽሐ ስደትን መከራን ግፍዕን ንምዝኽኻር ድማ ን40 መዓልቲ ዝኣክል ካብ መስከረም 26 እስካብ ሕዳር 5 ብቁጽሪ ደረጃ 40 መዓልቲ ስለዚህ 40 መዓልትን 40 ሌሊትን
مس دنجل مريم زلنا تذكره نعبيلو نذكرلو حزنا تسمعنا ونحزن له حزنو نحزن ما كنت نبا انت بهالجن حاو حفتو خمس متتو ويا حفتيه قالي لنا ملكات يكونس ان زمركا ان مسجنكا ان ذكركا ان زخركا زحلف فلي وقت اذ وقت زي مالتي سلازي صجي مالت صجي كاب اصوات قدم فرا زلو ازلت اتكلت اصوات زبالو زم ثلاثه درجه زلوم ازلت اتكلت اصوات زبالو نني بعلم فرا زتكلو منقدن نني بعلم منقد لوم كلاتهم جن فلايتهم زرائي عبيت اصواتن ازلتن ويلون اتكلتي يعنببو ايام قدم عنببا صجي زبال مس عنببا تتحيزو صجي زبال له كاو نافره ناوشويت زبصح نغريو سويلو تقلل سمو جن قدم فرا زلو تعنببا يبعلو صجي زبال ابتي منفساوي استمرونا صجي زبال زلو ناي كريستوس ناي دنگل مريم ولاد ኢየሱስ ክርስቶስ ድንግል ማርያም ባዕላውን ጽጌን አተባለት ተጽዋዕያ በዓብዩ ግን ጽጌ ዝባል ክርስቶስ እዩ እዚ ድማ ሰኢሉ በስነ ሐሳብ ጥራሕተ ይኮነስ መጽሐፍ ቅዱሳዊ ብዙኻነ ሐሳብና እንናገር ዘለና አክሱማዊ ላይ ቅዱስ ያሬድ ተወጽእ በትር እምስር ወእሴይ ወጽጌ ዘወፃ እምኔሃ ይብል ካብ እሴይ ስር ካብ ጉንደ እሴይ ጽጌ ተወጽእ እቲ ጽጌ ድማ ወዳ ኢየሱስ ክርስቶስ እዩ ይብል እዚ ድማ ቅዱስ ያሬድ ኣብ መዝሙሩ እንትናገሮ ቃል በቃል ኣብ ትንቢተ ኢሳይያስ ምዕራፍ 11 ቁጥር 1 ተመዝጊቡ ንረኽቦ ተወጽእ በትር እምስር ወእሴይ ድንግል ማርያም በበትሪ ጻውዕ በትሪ ልዋሎ ተወጽእ በትር እምስር ወእሴይ ስር ማለት ሱር እዩ እሴይ ወድና አቦ ዳዊት እዩ ካብ ዳዊት አቦ ካብ እሴይ ሱር ይሰድድ ሱር ይወጽእ ካፍቱ ሱር ደሞ በትር ተወጽእ ካፍቱ በትር ደሞ ጽጌ ይርከብ ይዝብል ከምዚ ይብል ቃል በቃል ትንቢተ ኢሳይያስ ካፍቲ ጉንድ እሴይ በትሪ ከተወጽእ እያ ካብ ሱሩውን ቁጥቋጥ ጽጌ ክፈር እዩ መንፈስ እግዚአብሔር መንፈስ ጥበብን መስተዋዕልን መንፈስ ምክርን ኃይልን መንፈስ ፍልጠትን ፍርሃት እግዚአብሔርን ኣብ ልዕሊኡ ከዓርፍ እዩ ስለዚ ተወጽእ በትር እምስር ወእሴይ ወያርዝ እናበለ ቅዱስ ያሬድ ዝምሮ ኣብ ትንቢተ ኢሳይያስ ምዕራፍ 11 ተቀመጠ እዩ በትሪ ተባሂላላ ድንግል ማርያም እታ በትሪ ካበይ ተወጽእ ካፍቲ ናይ ዳዊት ጉንዲ ናይ ዳዊት ሱር እሴይ እዩ ካብ እሴይ ዘርኢ ዳዊት ካብ ዳዊት ሰሎሞን ካብ ሰሎሞን ሮብዓም እናበለ بهرجة ولدنا بدنجل مريم يبصح كمتي أما تيوسون جل معرف حدا زرع هرجة ولد انتو أثر مسافة لدته لأزين يسوع كريستوس ولد داوود ولد أبراهام ولده لإسحاق وإسحاق ولده ليعقوب ولده يهوذا هاويه أن بلا هرجة ولده زرزر دنجل مريم بهرجة ولدي قال إسحاق قال داوود قال سليمان يا ካብ ድንግል ማርያም ዝተወለደ ጽጌ ተባሂሉ ፍሬ ተባሂሉ ዝተጸውዕ ደሞ ኢየሱስ ክርስቶስ እዩ ክብል አክሱማዊ ሊቅ ቅዱስ ያሬድ በተጣዕም ድምጹ ዘሚሩልና አለ ስለዚህ ጽጌ ማለት በትረ ሃይማኖት በትር ድንግል ማርያም ተኾይና በትር ንብሎት ደረቕ በትሪ ሒዝና የንንቀሳቀስ ጥራሕ አይኮነን ጽጌ ዘለዎ ፍረ ዘለዎ ለምላም የዘለው ህይወት ዘለዎ በትሪ ያ ድንግል ማርያም
بتر هيمانوت له صويعوا له إفريم ليقو قدوس إفريم وداسي مريم بتر هيمانوت زي تسنن اسمعكم من قدوس أبناء قدام وداسي مريم مالتي بتر هيمانوت ناي هيمانوت بتري زي تسنن أمام زي كنت قبات زي كنت زي حنقل كوزبنا بترتي كونس قنع بتري بتر هيمانوت نسخ يخيبنا مسمعكم ولا قدوسان نصقعلو قدوسان زدغافلو باتري نسخ يخيلوا قدوس ياريد ون توص باتر مسرو اسيلوا نبي إساياس ون تعن توزن ولكم كله بزي ملكع قليص امالو تا باتر نسا تقرم باتريا دولا يكونت موقع سوي يكونت مدحنت سوي درقون يكونت لم صقي زلوا ايا ስለዚህ ጾመ ጽጌ እንትባል ወርሃ ጽጌ ጾመ ጽጌ እንትባል ድንግል ማርያም ለሐሰብና እናዘከርና አይና ንጾመን ንጽልየን እንዝምራሉን ዝማሬ ማህሌት እንሰምዓሉን ማለት እዩ ምክንያቱ ከምቲ አመተው ይዝገለጽክዎ መድኃኔ ዓለም ክርስቶስ ካብ ድንግል ማርያም አና ንምድሓን ዝተወለደ አስተወለደ ለዓዲ ከዓቢ አይተፈቀደሉን مدراويان سبات كقتل ويدل ينيرو ድንግል ማርያም ወን አምላክ ወሊድ ከተባሂላ ኣብ ዝግባ በخبرخ ተዓቢ ተፈቀደላን ስለዚህ ተዝነበረ መማራጺ ካብ ምድረ ኢየሩሳሌም ተሰዲደም ኣብ ምድረ ግብጽ ለ3 ዓመትን 6 ወርሕን ዝኣክል ምንባር ነይሩ ስለዚህ አፍቲ ወቅት ንሱ በፈላይ ካብ ኢየሩሳሌም እስከ ግብጽ በእግርኻን ትخيድ ከንደይ ዕንቅፋት كندي طميت عندي صمخ غاطم كم زخل قلص ነገር እዩ لذي اذن 4 معلتات ናይ ድንግል ማርያም ስደትን መከራን እናነሳውስ ከምቲ ኣብ ባህር ያቆስ ኣብ ቅዳሴ ማርያም አዘከረ ድንግል ረሃበ ወጽማ ምንዳው ሐዘነ ወኩሉ አጸባ ዘበጻች ምስሊው ወድንግል አዘከሪ نصحك من داويه نصحك رحاب تقبلكيو صواتو مكرا كله مصدخو خينكي هيوت ولدكي سماين مدرنا بماخل ايدو زحاز الله يسكس بنصي تصقمكي طاميوكي ودخون صميو سلازي زي ነገር زي استاويسك زخيركي انا محرت كغبرلنا بنايك سدت بنايك مكرا بناي ودخ سدت بناي ودخ مكرا انا سائل لنا قدسلنا نمحصنكن نذكركن دقخي محرس قبرلنا منتي أذكر نقدتو زمش ليكين ذات قويم سلهو مهاجر لهاجر بمؤله يرس رقم برقم يرس زمن كاب عدنا عدي كاب يروساليم نام مدرجز كاب دبر قسقان نا اسكندريا كاب اسكندريا نا إثيوبيا انت تبليز بصحك نجار كله أذكرنا كم زوال بحر يقص نحنا ونذكر لنا أوتميت لنا مكر لنا سلام سئنا لنا تعنا سئنا لنا كلنا جري صبنا لهم كابتن سخيت تزطمخيو هم تنسخي زتسددكيو هم تنسخي استفنقلكيو نحنا ون كاكم عينت مكر لنا مو أذكرنا رحلنا أما لدلنا نبلنا ندنقل مريم محسنتنا نقربلو حازنا مكر أول نساوسلو ورحي وراسقي مزي تتحيزو صوم صقي ناتبحال زغلص ነገር ነው كان ኦርቶዶክሳዊ ተዋህዶ ቤተክርስቲያንና ናይ አዋጅ በአዋጅ በገሃድ ዘወጁ አጽዋማት አለውና በፈቃድ ዘጽወሙ አጽዋማቱን አለውና እቶም ሸውዓተ አጽዋማት ዝበሃሉ ናይ አዋጅ አጽዋም ዓብይ መስንኡስ ኩሉ فاتي طرحت يكون استجددون بكريستيانا ويقديتا تجددون كله صمم زغبو ناي اواج باواج زورجو ببحر حساب قمر زوصو اصومات كم زلونا يفلطيو كاو بتوسخ دمو صوم فقاد زبحال تجددت يكونس بعلو عاسو خرخول واغا خرخول مس እግዚአብሔር ከራኸወል مبلع مستاي ندخاميو مبلع مستاي مدراوي هيوتيو
ስጋዊ ጥቅሚ እዩ ከዝኽእል ምጻን ምጽላይ ግን ምስ እግዚአብሔር ዝበለጸ ይራኽብ እሞ ካፍት ተኣዘዘን ላዕሊ ወሲኻ ክጸውም ኢሉ በፍቃድ ዝጸመም ጾመ ፍቃድ ይባሃሉ ናይ ኣዋጅን ናይ ፍቃድን ተባሂሎም ወክልተ ይኽፈሉ ተመጽዋማትና ስለዚህ ካፍቶም ጾመ ፍቃድ ዝባሃሉ ተሓደ ዘመነ ጽጌ ጾመ ጽጌ እዩ ወርሃ ጽጌ እዩ ካብ ዕለት 26 እስካብ 26 መስከረም ማለት እዩ እስካብ ሕዳር 5 ዘለው 4 መዓልትታት ብዙሕ ክርስቲያን ዝጾሙ እዩ ብዙሕ ዓበይቲ ፍላይ መፍቀርቲ ድንግል ማርያም ዝኾኑ ዝጾምዎ ጾም እዩ ብሕልፊ ንድንግል ማርያም ዝምሕፀኑ ሰኣሊ ለና ቅድስት ዝብሉ ዘኽብርዋ ሓዘኖም መከራኦም ዝገብሩ ኣካላት ዝጾምዎ ጾም እዩ ዝጾም ናይ ፍቃድ እዩ ብግድ ኣይኮነን ሓደ ክርስቲያን መኽጸው መለካ ተባሂለ ይግደድን በባዕሉ በውሽጡ ግን ተሓጉሱ ደስ ይልዎ ስግኡ ከልምዕ መንፈሳዊ ህይወቱ ከልምዕ ስጋዊ ድልየቱ ክቀትል ምስ እግዚአብሔር ዘለዎ ርክብ ከጠናኸር ደልዩ ዝጾምዎ ጾም ስለዝኾነ ጾመ ፍቃድ እዩ ዝበሃል ማለት እዩ ስለዚ ጾመ ጽጌ ዝብል ኣዋጃውን ገሃዳውን ጾም ይብልናን እቲ ከም ዝበልናዮ ወቅቲ ወርሃ ጽጌ ዝበሃል እምበር ጾመ ጽጌ ይኮነ ወርሃ መስከረም ወርሃ ጥቅምት ወይ ድማ ወርሃ ሃጋይ ወርሃ ክረምቲ ወርሃ መጸው ወርሃ ጸደይ ከም እንብሎ እዚ ወርሃ እዚ ጽጌ ተባሂሉ ዕምበባ ፍረ ለምለም ብዙሕ ነገር ደስ ዝብሉ ነገራት ዝረአይሉ ወርሒ ስለዝኾነ ወርሃ ጽጌ እምበር ጾመ ጽጌ ኣይባሃልን ምኽንያቱ እቲ ጾም ኣዋጃዊ ኣይኮነን ገሃዳዊ ኣይኮነን ናይ ክርስቲያን ግዴታ እውን ኣይኮነን ናይ ውልቀ ሰብ ውዴታ እዩ ግዴታ እንተይኮነስ ስለዚ ጾመ ጽጌ ጾም ብጾም ንጽውዖም ጾማት ጾመ ነነዌ ጾመ ርብዓ ጾመ ፍልሰታ ጾመ ነቢያት ጾመ ሐዋርያት ጾመ ድህነት ጾመ ገሃድ እምበር ብጾም ዝጽዋዕ ወርሓትን ወቅትን ኣዋጃው እስካብ ዘይኮነ የለን ማለት እዩ ጾመ ጽጌ ግን ኣብ ጽጌ ዝጽወም ጾም ግን ናይ ፍቃድ እዩ ካፍቶም ናይ ፍቃድ ድማ ብጣዕሚ ብዙሓት እንፈትዎ እንጾሙ ኣነ ባዕለይ መቸም ሚድያ ፍጆታ ኣይኹን እምበር ብጣዕሚ ዝፈትዎ ጾም እዩ ብጣዕሚ ደስ ዝብለኒ ጾም ተሃልዩ ካብ ኩሉ ላዕሊ ጾመ ጽጌ በግለይ ጾም እየ ካልኦት እውን ክጾምዎ ይበረታትዕ ምክንያቱ ዓብይ ጥቅም ኣለዎ ብመሰረታዊ ነገሩ ጾም ይጠቅም በር ይጎድእ ምብላዕ ዝጠቅመሉም ዝጎድአሉም ግዜ ኣሎ እቲ እውን ስጋ ጾም ግን ዋላ ንስጋ ሲጠቅም በር ይጎድእ የጠንክር እምበር ኣየስንፍን ስለዚ ጾመ ጽጌ ናይ መን እዩ ተተባሂሉ ናይ ፍቃድ እዩ ኣብ ምንታይ ይምደብ ኣብ ጾመ ፍቃድ እዩ ዝምደብ መን ይጾም ተተባሂሉ ፍቃደኛ ዝኾነ መፍቀሪ ድንግል ማርያም ዝኾነ ኣብዚ ዓይና ኣብዚ ሓሳብ እዚ ብዙሕ ሓሳባት ናይ ቀሽቲ እዩ ናይ መነኮሳት እዩ ናይ ዓበይቲ ጥራሕ እዩ ኢሎም ዝሓስቡን ዝናገሩን ሰባት ይስኣል ግን ኣብ መንፈሳዊ ህይወት መጽኢኻ ዓበይትን ናእሽተይ ዝበሃል ነገር የለን ኩላትና ናይ ኩላትና ነፍሲ ኣብ ቅድሚ እግዚአብሔር ማዕረያ ናይ ቀሺ ነፍሲ ናይ ዲያቆን ነፍሲ ናይ ምእመን ይኹን ናይ ካህን ናይ መንእሰይ ይኹን ናይ ሽማግለ ነፍሲ እያ ኣብ ቅድሚ እግዚአብሔር ጸጋ ክረክብ ኣብ ቅድሚ እግዚአብሔር ዋጋ ክረክብ ኣብ ቅድሚ እግዚአብሔር ተስፋ ክረክብ ዝተለሰብ ኩሉ ኣይኮነን 4 መዓልቲ ዓመት ሙሉእ ተጾመስ መዓዝ ይጎድእ ኮይኑና ናይ ከምዚ እዩ ዝበሃል ጾም ከም ኣይኮነን ንድንግል ማርያም ፍሉይ ተዘክሮ ዘለዎ ሰብ ኩሉ ዝጾሞ ጾም እዩ ዝጾም ሲ ኣብ ቦታትና ካህናት እውን ሓደ ግዜ ምስ ቁርባንን ምስ ምእመናን ናይ ምቁራብ ግዜ ከተሓይዙ ጾመ ጽጌ እንተይቆመ ጽጌ እንተይጾምካ ኣይትቆርብን ኢሎም ዝኽልክሉ ካህናት ኣብ ነፍስታት እውን ከም ዘለውን ሰምዕን እናመጽውን ይነግሩና
بفلاي حدا غزي اورها طري وي ኣብ ዘመን ፋሲካ ከባቢ ኮይኑ ስጋው ደሞ ተቀበሉ በስርዓት ከነበር እና ደልየሰብ ገና ጽጌ ስለዘይ ጾምካ ጸባ ንዓመት አትጽበ ኢለን ዘጽብዩ ካህናት ይገጥመናል አና ዘስተወሱ ሓደ ጊዜ ቦታ መጥቃስ አይደለም ሓደ ሰው መጽዩ አና ሲያህለኒ ዕድመ ወሲደለሁ እግዚአብሔር ዕድመ ይሁንነው እዚ በጽሕስ በዝሕዚ ጾይመ ጸልየ قريبه سجد خنبر يدلي او نفسي ግን ዝውሃብ ሃውኒ ዝውሃብ ንስሓን ተልዩ ሃውንሞ ቀነናይ ሃውንሞ ቆርብ ደሊ እየ ለዮምስ ጽጀንተ ይጾምካ ስጋው ደሞ ይቅበልን ኢሎም ከልኪሎምኒ እሺ ለንተ ተጸበኹ ደሞ ታማዓልት ወን ሓሊፋ አነ ዘታ ጽጀ ስለዘይ ፈልጣ ሓሊፋ እዚያ ዝብልዎ ዘለው ኣብ ሰነ ኮይኖም ወር ሰነ ጠይቅዎም አይ ጽጀንተ ይጾምካ ይቆረብን ኢሎም አኽሪሞሞ ጽጌ ማአዝ ከም ተአቱ ዕለታ ይፈልጣን እንንዩ የተማሃረን ታጽጌ እንትትበጽሕ ጽንኩል ወውን ይግባእ ነይሩ እንድሕርከው ሓሲቦም ለኾይና ኣይበልወን ሓሊፋ እናገና ታጽጌ መስተወደአት ሕዳር 10 ከባቢ ማአዝ የማቆርብ ባፍቀዱለይ እንተበለም ዋዋ ሕዝማ ጽጌ እኮ ሓሊፈው እኮ አይለሞድም ማአዝ ዳ ጽበና ዓመታ ተጸብ እዚ መስኮነ ናባይ መጽም ማኸይርን قوارب دلي يا أهلنا أنا يحممون الله يفرح الله أنت يقول أبوك سجوا دمو بسرعة وسركم كي موت قال أي موت كي رخبنش فريحة سي أبيكم زي تبلكم سجنت زيكوس أم كايلوني عمي أخم إلى يوم كريمة حزد ما سجى مسحلة في الدم أنت تيجون كم إلهم تايز جورو يلوز تيجي أن حد من يستوس يعوي صحتي زي مفلات إيو كهنات ولدنا سجاو دمو مس سجى يخون مس عبي صم زي تحز نقدر يوم أنت خنا هنقرب دوا شاوز بالدخس أن إحنا يروى من بجاهم قربنا بجاهم مرنا شاوز بالدخس أن إحنا يروى بعلتنا حسيبنا بصرخ كريستيان كوينو زي قرب كريستيان تالنا كما قلنا كريستيان الله كافر عزوز كريستيان كافر قهوة دمو استفلا كريستيان ناس تخرسنا كو مقلد كو نغورو لنا ابو انتخون ندقو زاد اليوم نغرز قرص زاد اليوم ساعات كرسي درارو زاد اليوم ساعات درار اغريو رهاب نفسنا نفس رهاب كيغطمم لي تمسكتري زمغب سغاو دمو زمغب كهننبر مخنياتن سببنا فطر كاو سغاو دمو رحيقو نخنورو زغبر كهن ايكونن ስለዚህ አብዚ ጥንቃቄ ያደልይ በዓብዩ ሰው ሁሉ ገና ከህፃንነቱ ጀምሮ ካብ ስጋው ደሙ ክፍል ላይ ይውል መብዛሕቱ ሰብ እስካብ ተወሰነ ዕድመ እስካብ 10 ዓመት አካባቢ ዘሎ እና ቆረበ እና ሰገደ ላሕና ይጸንሕሞ መስተመርዓወ ስጋው ደሙ ካብ ስጋው ደሙ ተፈልዩ አነ ነጋዴየ አነ በዓል ስልጣንየ አነ ወካሊ ዓለም ለኹና በለ እና ቀለደ ዝነብር ሰብ ኣሎ እሱ ከሆነ ይግባል مرعى كاب سجاو دمو خفل لي يقبل نقد عالم كاب سجاو دمو كاب هايمانوت كفل زفل نقد يلا سلطان كاب سجاو دمو كاب هايمانوتاوي سرعات زفل لي ذا الحق يكون نقرا ساعات مچاچها خونتا مچاچها مغبار يكاليو بفلاي دمو صغي انت زي صومكا ايتقربن يتسجدن صلاح مجمريا صجي صوم زبحال ነገር تخكل يكون اما بزحته قطر الكبابي زنور ولدنا زي كم عاوي سرعات يمحزو صيه ግን ጾም ፈቃድ እንበር ጾም አዋጅ ናይ ግዴታ ጾም ይኮነ ስለዚህ ዝጥቅልል እንትነብለው ሐሳብ ዚ ናይ ኩላትና ድንግል ማርያም እንዘክር እናፍቅር ዋጋ ነፍስና ከበዝሐልና ኢልና እንደለ ኩላትና ከንጻሞ ከንጽልየሉ ምስ እግዚአብሔር ከንራኸበሉ መንፈሳዊ ተግባራትና ከነበርተዕሉ ዝግባ እንበር ንግስተወሰኑ ንግለሰባት ዝተዋሃበ አይኮነን ከም ጽጌ ዝበለ ጳጉሜን ውሽጢ ሓሙሽተ መዓልቲ ጳጉሜን ብዙሓት ወለድና በፈቃድ ይጾምዎ እዮም
ناصمو مصيم بانا ونبصحمو سلازي كمزيوم زبالو بفلي بدليتنا تخالي بقدار قاف قديتا ايو صومي تباهيل تأوجو تفلع انت ترخيو كاون صومني سعاك نحازا هاون يشحقاك كاين ترخيو كاون يغاصعك سجد يبلك يا اسرك هذا حدا زيون كاو كريستناون كفليك يخل سلازي تناي اواج صوم ناي قديتا ناي منفساوي قديتا صومي كاو زي دما ناي بدليتك مانن اغديدو كامنن اوجلك تيكونس باعلها خطقملك بغبرو زغبا صوم انتحليو كم زي عينتو صوم يمو صوم صجي ورها صجي او ورها صجي نصوم صوم ناي فقات صوميو كاب مسكرم 16 جمرنا مهليتو اغلغلوتو طعمي مساتي نسفالي ليقاونت ب امدر خوينم امدر مهلاوا مسكاب زرسعلو ببرتع اغلغلوت زبلو ورحي تاليز ورحزي في الله سنوات ساعات حدا غنا مش ساعات حدا تدويلو ملؤ ليتو ماهل يتصقي سوقو ودنگل زبحالو كلتا ملكات اللو نساتهم مس ياريداوي كاب دغوا استوصاصه كاب استفلاليو كاب ساعاتم استوصاصو ماهل يتحويسو بسرع ماهل يزحدر متعمي بفلي دستا اغلغلو زوهابلو غزي ايمو እዚ ግዜ እዚ ብጣዕሚ ናኽንፈትዎ ዝግባአና ኣነ ካብዞም ዝፈትዎም ወቅትታትን ወርሓትን ተሃልዮም ወርሓ ጽጌ እዩ ማህልየቱ ጥዑም ኣገልግሎቱ ጥዑም ጾሙ ጥዑም ኩለመንኡ ብፍላይ ደሞ ናይ ድንግል ማርያም ነገር እናሓሰብካ እናዘከርካ ትገብሮ ስለ ዝኾነ ፍሊ የብሎሞ ወርሓ ጽጌ ማለት እዚ ዝመስ ናይ ግዲ ናይ ቀሺ ጥራሕ አይኮነን ናይ መነኮሳት ጥራሕ አይኮነን መነኮሳት ዳርጋ መብዛሕትኦም كل جزيم صومتي فلا يقدام زنور ملكوسات كل جزيم صومتي أرجعويان كل جزيم ياوي هذي من أرجعويان ملكوسات يكون سنداون من أشي أدلائي نأوالد أدلائي حدارم نزسخو حدارم نزكناون كلتاتهم مسوي زي أبيهر صبوا ركب كهلوهم نزدلي خلاتهم أدلائين كن صوموا زجبانيو جن بدليتنا مالتنا بفلاي افتو ساعات مسوصحنا እግዚአብሔር እንተፈቀዱ ማህሌት ጽጌ እንታዩ ሶቆቃ ወድንግል ታዩ ቲሰንበት ሰበነት ዝዋሃቡ አገልግሎታት እንታይ ይመስል አብዝብል እግዚአብሔር ተፈቀዱ ክንመለሱ ኢና ሻውሽዑ ግን ወርሃ ጽጌ ማለት እዚ ይመስል ስለዚህ ክብራን ደቀ እግዚአብሔር አመላ ዓለም ኮይንኩም ተከታተሉና ዘለኹም ጽጌ ብዙ መልኩ ኢና ነስታውሶ ندنقل مريم ناي حزن غزي ناي مكرا غزي ناي سدت غزي ودي حزي خنتكن يوم حدقن يوم حزقتل ليوم نابا يزصقعنا بلت مصقعي مشغوط سينا كمتو اب سقوقا ودنقل تصحفه بكيو هزنان هذا حليكم سدتا ولا هو فسحل تذاكركم بساسن نايتا مريم تايل كموف واستعاد على غص بحتيتا دنقل مريم كم بحتاوي تعف عف بين ناوزين تنكراتت الغزي تاوي بهاتيوتا هاجر او افراتا عدبا عد اسرائيل سينا وينا بلتنا القستنا بخيت እና ተንገላትዓት تحت እሾህ ብላዕሊ ፀሐይን ቁርን እና ተፈራረቃ ከምውን ቀተልት ወድ خزقتل መጽና በለዋና ፈርሐትና ሃደመትን ዘحلፈቶ ናይ ስደት ግዚኣ تغلل لبلنا أوزار حزيئة أوزار بقى مع الحزيئة نذكر له وقت سنة زخانة مسدنقل مريم نحلفه مسدنقل مريم زلنا تذكرون حسابات النمو ما أرجع نفس العزبن كابزي أبير عبي واقع زخفل مسدنقل مريم عبي قال كدان زتقبلت له سلازين يدنقل مريم قال كدان بركة رديئتها مسانا نخلو النقورو ناي አገልግሎት ናይ ማህሌት ናይ ጾም ጊዜ የማዘ ጊዜ እዚ ክንጥቀመሉ ይግባ ወስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር